ڇو بيمار ڪيو اٿو يار. جڏهن کان مان اهو سلسلو شروع ڪيو آهي پنهنجي يوٽيوب چينل سهراب سومرو تي ته ڪو گهٽ ۾ گهٽ 50,000 گانا ماڻهن مون ڏي موڪليا آهن ۽ لکيو اٿئون ته ادا اهي گانا ٻڌي رڳو تون بيمار نه اسان به بيمار ٿي پيا آهيون. اهڙا گانا ڇو ٿا اچن مارڪيٽ ۾ معاشرو ئي پورو بيمار ٿي ويو آهي سمجهه ۾ نٿو اچي ته ماڻهن کي اهي گانا ڪيئن ٿا وڻن بهرحال هاڻي گانا چون ٿا ماڻهو ۽ ماڻهن کي ٻڌن به ٿا شوق سان ۽ سٺي ڳالهه آهي ڀلي ٻڌو انجواء ڪيو پر هڪڙو گانو هاڻي تازو آيو ان تي مون کي ڏسي ۽ ٻڌي ڏاڍي کل آئي. شاعري ڏاڍي زبردست آهي ان گاني جي. منهنجي ڀوري مينهن ڀٽاري ڪر پڙيء تي اڄ تون تياري. او ڀائي مارو مجهي مارو مارو مجهي مارو مارو نهين يي مذاق هو رها هي ايڪ سيڪنڊ يار مذاق هو رها هي. هاڻي مينهن ڀٽاريء کي چئي ٿو ته اڄ تون تياري پڪڙ، پڙيء تي توکي وٺي وڃي وڪڻڻو آهي. مينهن پريشان ٿي وڃي، مان ڪهڙو ڏوهه ڪيو آهي. گابو جيڪو ان جو پاڏو بيٺو هوندو اهو پاڻ پريشان ٿي ويندو، اهو چوندو هوندو امان. هو پاڻ ٽينشن ۾ اچي ويندو ته هي منهنجي ماء کي ڪاڏي وڪڻڻو ٿو وڃي. شاعري ڏسو نه، منهنجي ڀوري مينهن ڀٽاري ڪر پڙيء تي اڄ تون تياري، او يار ڪئي فرمائش آهي هار منڊيون ڏي ٺهرائي. ڇو دا؟ وري چئي ٿو ته، نه ته يار ڇني ٿو ياري ڪر پڙيء تي اڄ تون تياري. مينهن پريشان ٿي ويندي هوندي، ائين کائيندي هوندي گاهه پڙي سوچيندي هوندي آهي، مان ڪهڙو ڏوهه ڪيو آهي هن جو. مون کي ڇو ٿو وڪڻين؟ يار تنهنجي فرمائش ڪئي آهي بابا تون ٻئي هنڌان ڪٿان ڪمائي ڪري تون هن کي هار منڊيون ٺاهرائي ڏي. ٻيو ته هن جو کير وڪڻي ڪري هار ٺاهرائي ڏي. هڪ اسان هن گاني مان ڦاٿا هئاسي، اهو اڃا مس وسريو آهي اسان کان. کوليان ٿو مينهن جو واڙو، هڻان ٿو مينهن جو واڙو، وسايان تنهنجو ٿو پاڙو. ڪهڙا گانا آهن يار ڇا آهي؟ وري هي ڀوري مينهن ئي ڀٽاري پوري وڪڻڻ ٿو وڃي. اڙي ڇو ٿا ڪيو ائين يار؟ ڇا مسئلو ڇا آهي آخر؟ ڇو بيمار ڪيو اٿو يار؟ هي مان کلڻ وارا ان ڪري پنهنجا ويا آهن هتي جو اگر لافٽر افيڪٽ ڪٿان کڻان ٿو ته ڪاپي رائٽ اسٽرائيڪ لڳي ٿو وڃي. ان ڪري مان هتي ڪرايي تي ماڻهو ويهاريا آهن پر هڪڙو حرامي پويان ويٺو اهو کلي ئي نٿو. چئي ٿو مان ڇا تي کلان ڪهڙي ڳالهه تي کلان ڪا کلي جي ڳالهه هجي ته کلان نه. هي پنهنجا ماڻهو ويهاريا آهن جيئن دل کي ٿوري آٿت ملي ته ڪوئي ته کلي ٿو. اسان کي وڊيو جي ته خبر ئي ناهي ته توهان کلو به ٿا يا نٿا کلو. ڪمينٽس ۾ کلو اگر توهان کي پسند اچي ٿي وڊيو ته. ٻيو انهن وڊيوز جو انهن گانن جو ڪهڙو حل ڪو ڪڍو توهان مون کي ٻڌايو ته آخر اهڙن گانن کي ڇا ڪجي ڪو اسيمبلي مان ڪو قانون پاس ڪرائجي ته اهڙي شاعري نه ٿئي يا اهڙا گلوڪار اهڙي گانا نه ڳائن. ٻيو نه ته يار اسان جا جيڪي فنڪار گلوڪار هٿ ٻڌي عرض ٿو ڪيان توهان کي چپڙي ۽ يڪتاري تي ڳايو ٿا گهٽ ۾ گهٽ ان ساز جو ته تقدس پامال نه ڪيو چپڙي ۽ يڪتاري تي صوفي فنڪار ڳائيندا آهن عارفاڻا ڪلام ڳائيندا آهن اسان جا تمام پيارا پيارا فنڪار. هاڻي ان تي چپڙي اختر تي چئو ٿا منهنجي ڀوري مينهن ڀٽاري ڪر پڙيء تي اڄ تون تياري. ڇا آهي يار ڇو بيمار ڪيو اٿو يار.